بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. نواصل مع سلسلة تمارين في الاهتزازات، دائما مع le premier chapitre وأيضا مع le premier exercice sur le calcul du degré de liberté. في الفيديو السابق كنا طرقنا إلى la figure A. اليوم راح نشوفوا لا فيغور بي. لا فيغور بي عندنا لونكاسترومون لهنا، عندنا ان ريسور كا مربوط ان ديسك، مربوط ان ديسك في البوان هذا. عندنا ان فيل، هذا لو فيل سون ماس، ماس نيجليجابل اي انكستنسيبل، معناها غير قابل للامتطاط، غير قابل للتمدد. لو سيلندر تاعنا ولا لو ديسك تاعنا عنده ان غيون R1، عنده بيان سور سيرتان ماس غران M1، عنده من بعد مربوط مع ان دوزيام سيلندر دو ماس غران M2 دو ريون R2. وعندنا ايضا لو فيل هذا، الفيل هذا يجي هكذا، نلفوه حول البكرة هذه، بعد نلفوه مين نقدروا بكرة وسيلندر وديسك ماهوش كيف احيانا نغلط ثم لو فيل هذاني ونكروشيو اون ماس بوتيتان هنايا. دونك هذا هو لو سيستيم تاعنا. نعاود نسوبريمي باش تبقى الفيغور واضحة لما نحوسو على اذا كالعادة اخواني الكرام، واش لازم لنا؟ لازم لنا ترواز ايطاب. لا بروميير ايطاب هي قلنا نومبر total de paramètres est égal à quoi? Nombre de liaisons est égal à quoi? Le DDL est égal au nombre de paramètres total au nombre de liaisons. Donc les paramètres هنايا واش عندي؟ عندي le cylindre fait une rotation d'un angle θ1. عندي le deuxième cylindre يدير une rotation de θ2. وعندي la petite masse qui se déplace avec un déplacement de Y. Donc, nombre total des paramètres est égal à 3 paramètres. Donc, est-ce qu'il existe des liaisons? لاحظوا معايا لو فيل هذا لما لا ماس هذه تهبط ب Y، لا بولي هذه، هذا الإيكغيك هذا مثلا لما تهبط هذه ب Y، لازم لو بوان هذا، لو بوان هذا يكون مثلا هنا يدير قوس يساوي واش هبطت لا ماس. عفوا على بالي بلي راني في لازم ننسى لا زون هذيك، باسكو لا زون هذيك على بالي بلي لا كاميرا راهي ثما. اخواني الكرام نعاود نرسم هنايا. هذا لو سيلندر تاعي مثلا، بدل لا كولور نديرها بالبلو. دونك لو فيل كان هنا، كي تدور لا بولي لو فيل يلحق لهنا. دونك من بعد لا ماس اللي كانت هنا تولي هنا. دونك لا ماس تهبط بإيكغيك بسبت واش دار لو فيل تاعنا. دونك لازم إيكغيك هذا يساوي القوس هذا، نسموه مثلا القوس AB. القوس AB واش راح يساوي؟ القوس AB دونك إيكغيك لازم يساوي القوس AB. القوس AB هذا واش راح يساوي؟ راح يساوي لو ليون R2 فوا لونغل θ2. دونك عندي اون سيرتان ليزون تقول لي بلي إيكغيك، وين راح نكتب هنا، تقول لي بلي إيكغيك est égal à R de θ2. هذه c'est la première liaison. تبقى لي ثاني كاينه une deuxième liaison entre les deux. هنا je préfère نجي هنايا باش نفهمكم مليح. هاو le premier cylindre نقصوا شويه في وهاو لو دوزيام ديسك ولا سيلندر عندي هنا. دونك هذه قلنا كي تهبط ب R دو θ2 دور معاها هذه R1 θ1. بيان سور لو فيل واش ديبلاصا هنا، لو فيل واش ديبلاصا هنايا هو نفسه واش ديبلاصا هنا. دونك لازم تكون R1 θ1 تساوي R2 θ2.
لازم يكون شي هذا. دونك هذه سي لا دوزيام ليزون. ولا بروميير ليزون واش تهبط، قلنا واش تهبط لا ماس اون تيرم دو ديبلاسمون y، لازم y يساوي r1 θ1. دونك كومبيان دو ليزون عندنا دو ليزون. دونك نومبر دو بارامتر نعاود نرجع لهنا، نومبر دو بارامتر هنا est égal à 2. دونك مادام عندي دو ليزون، دونك لو دوغري دو ليبرتي راح يكون 3 moins 2 est égal à 1. دونك نحتاجو اون سول ايكواسيون en fonction de y مثلا. إذا لقيت y en fonction de r2 راح نلقى θ 2. une fois نلقى θ 2 en fonction de r2 et r1 نقدر نلقى θ1. دونك هذا هو كيفاش حسبنا لو دوغري دو ليبرتي pour cette figure. نذكركم دائما عندكم لي 3 étapes هذو. La première étape est de déterminer le nombre de paramètres total. Deuxième étape, déterminer les liaisons, nombre de liaisons entre les paramètres هذو. En bas, le degré de liberté est égal directement au nombre de paramètres total, moins nombre de liaisons. إذن إلى هنا ينتهي هذا التمرين. إلى فيديو آخر إن شاء الله. استودعكم الله. السلام عليكم ورحمة الله وبركاته.